رجالكم، نحن رجالكم انتم، نحن رجالكم انتم، الى الجبال صاعدون، الى الجبال صاعدون، الوالي نفتشون، الوالي نفتشون، نحن نؤمنون. صورنا صورت غير تو قاعد لما نروحيها بالله لحظة معك، انا قاعد عندي شيء باهي نجيك لحظة. ها جيتك لحظة. ايش قلت؟ باهي تو نجيك لحظة. الشركات ايه لا تصور. عسلامة اخويا. شنو؟ انا ما بين احنا معروقات، ما بي 31,000 لتر انا ملوح كيما هكا لهنا. قداش عندك تو هنا؟ انا عندي نهارين وانا ملوح لهنا. بالاول ماشي تو؟ ماشي للرماد. ماشي للرماد؟ لا تقدم لا توخر. منين جيت؟ جاي من تونس. واش رايك في الشيء الساير هذا؟ يا خويا هاك تشوف، انا نستنى على حكمة ربي واش يعملون. ربي يعاونكم ان شاء الله، ان شاء الله ربي يفرجها عما قريب ان شاء الله. ماجي على السلامة. سلمك. شنو حالك لاباس؟ لاباس عبد الرزاق. ما شاء الله والعمل النصبة متنوعة. الدنيا منورة. ايوه ولكن معناها اليوم ما في بالك يضرب عام في تطوير. ضربات ثم شوية نقص في المعروضات. نقص موجود ياسر، انقسامات ومظاهرات، لكن احنا سمعنا مبخر والسلع احنا الخضار. السلع ما يتمشي bien sûr بالنسبة لك مش عليك. بالنسبة للخضرة احنا لازمنا نخدموا واقفين، لازمنا واقفين. ربي يعاونك صحيح، بارك الله. يا ناس كبار، يا شيبون، ناس كل نصبة من أجل هذه الولاية الملكية، ويرحم والديكم من أجل التطوير.